الحمد لله. الحمد لله الذي خلق الأرض والسماء والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله لله رب العالمين. وقال النبي صلى الله عليه وسلم: ما عمل ابن آدم من عمل يوم النحر أحب إلى الله من إهراق الدم، وإنه ليأتي يوم القيامة بقرونها وأشعارها وأظلافها. صدق الله وصدق النبي الأمي الهاشمي المدني الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد وأولاد محمد وأزواج محمد وأصحاب محمد وسلم تسليما كثيرا كثيرا. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. والله أكبر، الله أكبر، ولله الحمد. منی محترمیں، قابل صد احترامیں عزیز و دوست و واجہاں، مروچیگیں بابرکتیں روچ چار شنبے ءِ روچیں اور 10 ذی الحج 1447 ہجری و قربانی ءِ روچیں۔ ما اور شما عید الاضحی ءِ نماز ءِ وانگا چہ پیسر مختصریں وقتے ءِ واسطہ قرآن و حدیث ءِ درس ءِ توکا شامل انے۔ دعا بکنے اللہ رب العالمین مئے و شمئے حاضری آرا وتی بارگاہ قبول بفرمائنی۔ من محترمیں دوستاں، اللہ رب العالمین ءِ رضا ءِ خاطرا ہر دور و ہر زمانہ ءَ اولیاء اللہ اور اللہ رب العالمین ءِ برگزیدہ مردماں جانی و مالی قربانی داتا تو تو اللہ رب العالمین ءَ آہانی بدلہ کدی دنیا ءِ تہا عطا فرمائینتا اور کدی آخرت ءَ اللہ رب العالمین ءَ آہانی واسطہ اعلان فرمائینتا۔ ما وہدے کہ قرآن و حدیث ءِ مطالعہ کناں، مارا اے وڑیں بازیں واقعات ملی کہ گوستگیں مردماں اللہ ءِ رضا ءِ خاطرا وتی جان ہم قربان کتگاں اور وتی مال ہم قربان کتگاں۔ جناب حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما ءِ یک روایتے کہ عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما گوستگیں زمانہ ءِ، فرعون ءِ زمانہ ءِ یک جنین آدمی ءِ ایمانی جذبہ را اور ایمانی قوتا را چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زبان مبارکہ چہ بیان کا۔ جناب حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما فرمائنی، سرکار دو عالم، امام الانبیاء، محبوب کبریا، بدر الدجیٰ، شمس الضحیٰ صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ رب العالمین وہدے کہ منا معراج واسطہ، وتی ملاقات واسطہ توار جا، جناب حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام منی ہمراہ، ما یک جاگہے ءَ چہ گوزگا اتاں۔ اچانک من محمد عربی صلی اللہ علیہ وسلم ءَ را یک وشبوئی محسوس بو، یک خوشبوئی محسوس بو۔ تو اللہ ءِ نبی ءَ فرمائیں، من جناب حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام ءَ را جست کو، یا جبرائیل، ما هذه الرائحة الطیبة؟ اے چونیں خوشبوئی کہ من محمد آئی ءَ را محسوس کنگا اوں؟ تو جناب جبریل علیہ الصلوۃ والسلام ءَ واجہ را جواب دا، هذه رائحة ماشطة ابنة فرعون وأولادها۔ اے ہما جنین آدم ءِ خوشبوئیں کہ آ جنین آدم فرعون ءِ جنک ءِ سر ءِ رندوکا، فرعون ءِ جنک ءِ خدمت کنوکا۔ اے ہمائی ءِ خوشبوئیں تو اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ پونزا پیداکیں، تو آئی ءَ را محسوس کنگائے۔ تو اللہ ءِ نبی ءَ فرمائیں، من جبریل ءَ را جست کو، وما شأنه، آئی ءِ واقعہ را بیان بکن، آئی ءِ حالت ءَ را بیان بکن۔ تو حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام ءَ فرمائیں، اے محمد عربی صلی اللہ علیہ وسلم، ماشطہ، مشاطہ، آ جنین ءِ نام مشہور ءَ، آئی ءَ وتی زمانہ چیروکائی حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ سرا ایمان آورتگا، لوگ ءِ مردم سرپد نیاتاں۔ یک روچے آ فرعون ءِ جنک ءِ سرا را رندگا، اچانک آئی ءِ دستا چہ ہما شک کپت، فوراً بے ساختہ آئی ءِ زبانا چہ در اتک، بسم اللہ۔ فوراً اللہ ءِ نام ءَ گئے۔ مرچی عید ءِ کہ روچے، قرآن کریم ءِ ما آیاتانی مطالعہ کناں۔ اللہ فرمائنی، ہر امت و ہر زمانہ قربانی مردماں داتا، پہ ہمے واسطہ، لیذکروا اسم اللہ، تاکہ اللہ رب العالمین ءِ نام ءِ گروک بباں، اللہ رب العالمین ءِ نام ءِ صدا ءِ بلند کنوک بباں۔ یعنی ہر زمانہ کہ قربانی دیگ بوتا، آ اللہ ءِ رضا ءِ خاطرا، اللہ ءِ نام ءِ سربلندی ءِ واسطہ، دین اسلام ءِ سربلندی ءِ واسطہ قربانی داتا۔ فرعون ءِ جنکا مشاطہ ءَ را جست کو، آیا تو اے بسم اللہ کہ گو، الہ ءِ نام گے، معبود ءِ نام گے، تئی مراد و مقصد منی پت فرعون یا کہ انا؟ تو آ جنکا گو، انا ربی ورب ابیک اللہ، تئی رب، منی رب اور تئی پتے رب یکیں اللہ ایں۔ یکے کئے بھئی؟ اللہ ایں مئے رب۔ اور آئی ءَ گوں حدیث الفاظاں گوشتی کہ ما وتی پتے کرا ای گپانی تذکرہ کئیں۔ تو آ جنینا بغیر سوچ و فکرا گو گوشتی، برو حال دے پتا ای گپے بارا، اے چوشیں مزیں گپے و نہیں کہ سجیں کائنات بنائینوک، سجیں کائنات را روزی رسینوک، سجیں کائنات حفاظت کنوک، مالک خالق درو اللہ، ای وا یقینی گپے، برو پتا حال دے۔ وہدے کہ وتی پت فرعون ءِ کرا آ جنکا کہ شکایت کو، نو اللہ ءِ نبی ءَ فرمائیں، فدعا فرعون، آ جنکا را توار کو وتی کرا، ماشتارا یا مشاتارا وتی کرا توار کو، جستی کو، تو بسم اللہ ونتا، وتی الہ و معبود نام ونتا، بگوش آ منو یا کہ دگری۔ تو آ جنکا فرعون دیما گو، ربی و ربک اللہ، منی رب، تئی رب یکیں اللہ۔ تو اللہ نبی فرمائیں کہ آیا گوکے شکلیں یک بلائیں آسنے منجلے بنائیں، آئی سربرا را پچ کو اور آئی را آسے سرا ایر کو، آئی را انچو گرم کو کہ انچکیں چیزے آئی سرا ایر کنگ بہ بی، فوراً آئی گرادیت و ختم کن، آئی گوشتا را چہ ہڈا چہ جدا کنتے۔ نو ہمے ٹیما آ جنین آدم وتی چک ہم گون اتاں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، تو آ جنین آدم آرا فرعون خطاب کو گو، تو وتی گپا چی پر چکرے، منارا الہ و معبود مننے یا کہ انا؟ آئی گو انا۔ اور آئی یک چکے ہما جنین آدم دیما ہما بلائیں منجلے توکا دور دیگ بو۔ دور دیگ بو، جنین آدم دیما آ ستک و کباب بو۔ دومی آرا دور دیگ بو، آ ہم ستک و کباب بو۔ بلے واجہ فرمائیں کہ اے جنین آدما یک کسانیں چکے گونا، لہا مرضعہ، آ شیر مچوکیں چکیا، گونڈیں چکیا، وہدے کہ آئی آرا پچ گرگ بو، کأنہا تقاعست، گڑا اے جنین گھبرائینگا لگے۔ نو فرعون دی کہ اے گھبرائینگا ایں، دوبارہ جستی کو، بلکہ آ وتی گپا چی پر بچکر۔ وہدے کہ ہما گونڈوارا ہما منجلے توکا وہدے کہ دور دیگ بو، مات گھبرائینگا، لیکن آ گونڈو منجلے توکا سچگا، اللہ حکما گپ جنگا لگے۔ فرمائیتی، یا امہ لا تجزعی، انک علی الحق ولک الجنہ۔ اے منی اماں جان، پریشان مبو، تو حق سرائے اور اللہ رب العالمین تئی واسطہ جنت آرا تیار فرمائیتا۔ اور آئی دلا چی خوف، آئی دلا چی ترس ختم بو، پرچا کہ یک گونڈیں چکے، شیر مچیں چکے، حالانکہ آ گپ نہ جاں، بلے اے وقتا اللہ رب العالمین آئی را گویائی عطا فرمائیں۔ آئی گپ جا، اے جنین آدمے کہ وہدے کہ نمبر انت۔ اور آئی فرعون را گو، ان لی الیک حاجہ، منا یک کارے استی تئی گوما، ضرورتے استی تئی گوما۔ تو فرعون جست کو کہ ما حاجتک، چی ضرورتے؟ تو آ جنین آدم فرعون را گوشگا لگے، احب ان عظامی و عظام ولدی، من لوٹیں کہ منی سچگا چی بعد ہما منی ہڈانا یک جاگہ کنگ بہ بی اور منی چک و اولادانی ہڈانا یک جاگہ کنگ بہ بی، و تدفننا، آ یک خاصیں جاگہ یا کنڈ کنگ بہ بی۔ فرعون گو، اے کار منی واسطہ آسان، من اے کارا کناں۔ گڑا اللہ نبی فرمائیں، حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام عرض کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے ہما جنین آدم اور آئی چک و اولادانی ہڈاں کہ اے جاگہ تو گوزگائے، ادا کنڈ کنگ بوتاں، اللہ رب العالمین وعدہ کتگا، وعدہ کتگا، ہاں؟ انسان کہ شہید بی، آئی خون وہدے کہ جہلا کپگا لگی، انچو کہ کپی اللہ رب العالمین آئی مغفرت و بخششا فرمائنی۔ اللہ نبی فرمائن، شہید جسما چی یک خاصیں خوشبوئی درکے۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم محسوس کو کہ آ جنین آدم ہڈاں چی، آئی چک و اولادانی ہڈاں چی، ہما کہ کنڈ اتاں، ہمودا چی جنت وشبوئی دراہگا۔ پرچا؟ پرچا کہ آئی وتی جان، وتی چک و اولاد اللہ رضا خاطرا، اللہ نام سرا قربان کتا۔ مرچی عید الاضحی روچا مسلمان اللہ رضا خاطرا قربانی دیاں۔ انچو کہ ما جمعہ روچا یک گپے گوشتگا، حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ فرمائنی، اصلا جان قربانی بوتا، بلے اللہ رب العالمین وتی فضل و کرما چی، وتی مہربانیا چی، ہما جان قربانی آرا منتقل کتا مال قربانی نیمگا۔ نو انسان وہدے کہ مال قربانی دا، ہما مال کہ بہتر و شتریں اللہ رضا خاطرا بدنت۔ اور اللہ رضا خاطرا بداں۔ پدا ہما مال کہ ترا دوستیں، ہما یارا اللہ راہ قربان بکاں، تاکہ اللہ رب العالمین آ مالی قربانیا انچو قبول بکاں، جیسا کہ تو انچو تیار ہے کہ اللہ اگر بگوشی من جانے قربان کنگے واسطہ ہم تیار ہوں۔ گڑا اللہ رب العالمین وہدے کہ مالی قربانیا قبول کاں، اللہ رب العالمین فرمائن، اے منی پاکیں پیغمبر صلی اللہ علیہ وسلم بگوش، قل، اے منی پاکیں پیغمبر بگوش، ان صلاتی، منی نماز اللہ واسطہ ایں، و نسکی، منی قربانی بھی اللہ واسطہ، و محیایا، اور منی زندگی بھی اللہ گیں، و مماتی، اور منی موت بھی اللہ واسطہ ایں۔ یعنی زندگی اللہ واسطہ، موت بھی اللہ واسطہ۔ من دنیا نماز وانی، آ بھی اللہ واسطہ، اور من دنیا تہا وہدے کہ قربانی دئی، آ بھی اللہ واسطہ۔ اے منی پاکیں پیغمبر، ادا متوجہ بے، ادا بچارے، آئی بل نے۔ اے منی پاکیں پیغمبر صلی اللہ علیہ وسلم، بگوش کہ منی نماز بھی تئی واسطہ ایں۔ امتا را سبق دیگا، واجہ نماز ویسے بھی اللہ واسطہ ہا، واجہ قربانی ویسے بھی اللہ واسطہ ہا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم زبان مبارکہ چی اللہ رب العالمین منا اور ترا سبق دیگا ایں کہ ما ہر عملی کنا اللہ رضا خاطرہ بکنن۔ یک مردمے قربانی داں، وتی مال آرا اللہ رضا خاطرہ قربان کاں، نو اللہ رب العالمین ای مسلمان آرا، ای مال قربان کنوک آرا چی عطا فرمائنی؟ اللہ رب العالمین فرمائن، لن ینال اللہ لحومها ولا دماؤها۔ او مسلماناں، او انساناں، وہدے کہ شما من رب العالمین را قربانی دیے، یاد بکنے، لن، گویا کہ اللہ رب العالمین اے حرفا چی خبردار کنگائیں، ینال اللہ، اللہ کرا شمے گوشت سر نبا، ہما گوشتاں کہ شما وت ورگائے یا کہ ہیراتی کنگائے، آ گوشت سر نبا، گوشتاں ہیرات کنگائے، گوشتا را ورگائے۔ ولا دماؤها، اور منی کرا شمے خون ہمے وقتا سر نبا۔ ولکن ینالہ التقوی منکم، شمے ہما اخلاص کہ شما اللہ رضا خاطرہ قربانی دیگائے، قربانی کنگائے، خالص اللہ واسطہ، ای تقوی، خدائے ترس و خدائے خوف و خدائے محبت کہ شمے دلانی توکائیں، ہما بس من رب العالمین کرا قابل قبول ایں۔ اللہ نبی یک جاگہ فرمائیں کہ ان اللہ لا ینظر الی صورکم و اموالکم۔ ہاں؟ اللہ شمے شکل و صورتانا نچاری، شمے مال و دولتانا نچاری۔ بچار کدی کدی نا ما قربانی کناں، نو ما یکی دومی کرا کدی کدی فخری اندازہ گوشاں کہ منی پسا 30 کلو گوشت مان بوتا۔ ہاں؟ منی پسا 20 کلو گوشت مان بوتا۔ گویا کہ اے لفظانی گوما، اے لفظانی گوما تو پیش دارگ لوٹگائے کہ ما بلائیں پسی گرتا۔ نا، قربانی کئی واسطہ بی بھئی؟ اللہ واسطہ۔ کو اللہ را پیش بدار۔ انچو کہ اللہ نبی دگہ یک حدیثی واجہ فرمائنت کہ رمضان المبارک ماہ کیتی، وتی عملانا کیا را پیش بدارے بھئی؟ اللہ را پیش بدارے۔ ہمیں وڑا قربانی کنے۔ ہاں، اے گپا را زبان سرا میار کہ انچو کلو گوشت مان بوتا۔ چی مطلب ہیں؟ بزاں ما بلائیں پسی گتا۔ ہاں، باز پیسہ داتا۔ نا، کو کو، آئی ءَ را بے حال کن۔ اللہ ءِ واسطہ آئی ءَ را یلہ دے، گڑا اللہ رب العالمین ترا دنیا ہم بہتریں بدلہ داں، آخرت ہم بہتریں بدلہ داں۔ اللہ مال و دولتا را نچاری، شکل و صورتا را نچاری، ولکن ینظر الی قلوبکم و اعمالکم۔ اللہ رب العالمین شمئے نیکیں اعمالانا چاری، پدا نیکیں اعمال ہما دل اخلاص گوما کتگاں، اللہ رب العالمین ہما دل تقوی را اور اللہ وتی محبتا را چاری کہ دل توکا من اللہ محبت چنچو ہستیں۔ گڑا اے محبت ءِ گوما، اے جذبہ ءِ گوما وہدے کہ تو قربانی کنے۔ جناب حضرت وہب بن منبہ رحمت اللہ علیہ فرمائنی، جناب حضرت داوود علیہ الصلوۃ والسلام یک رندی اللہ رب العالمین ءَ را جست کن، وانگا تورات ءَ امت محمد ءِ تذکرات، امت محمد ءِ قربانیانی تذکرات۔ جناب داوود علیہ الصلوۃ والسلام عرض کو، الہی ما ثواب من ضحی من امت محمد صلی اللہ علیہ وسلم۔ تو امت محمد ءَ را قربانی ءِ چی بدلہ دیے، چی انعام دیے، وہدے کہ امت محمد تئی رضا ءِ خاطرا جان ءِ قربانی داں، مال ءِ قربانی داں۔ یا اللہ، تو امت محمد ءَ را چی بدلہ دیے؟ تو اللہ رب العالمین فرمائیں، اے جناب داؤد، وہدے کہ امت محمد ءِ مردم، وہدے کہ وتی قربانیاں کنگا لگی، پسارا کشگا لگی، من رب العالمین ہر مدے بدلا، ہر پسے مدے بدلا، ہر گوکے مدے بدلا، اشترے مدے بدلا، گرانڈے ہر مدے بدلا، ما آئیے یک یک درجاتی بلند کنان کئیں۔ نو پسے مد حساب باں، گوکے مد حساب باں، اشترے مد حساب باں، الا اللہ رب العالمین وعدہ کو، ہر کا منی رضا ءِ خاطرا قربانی بکاں، وتی مالا را قربان بکاں، من رب العالمین آئی درجاتانا بلند کئیں۔ ہمینچو مداں، ہمینچو درجات بلند بوگائیں۔ ہاں؟ ہاں، یک صحابی اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ جنت ءِ درجاتانا بیان کو، انچو کہ گندے دا دنیا ءِ توکا اولی منزل، دومی منزل، سیمی منزل، اودا ہم جنت ءِ طبقات استاں، جنت ءِ درجات استاں۔ واجہ کہ جنت ءِ درجات کہ بیان کتنا کہ نبی اے درجہ باں، صحابہ اے درجہ باں، فلانی اے درجہ بی، اور آ صحابی محبتا را بچار۔ ہاں؟ کدی مئے گو شمئے ذہن ءِ توکا اتکا اے گپ؟ آ صحابی چی گوشگ لوٹگائیں؟ گوشتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما تئی یک ادنائیں صحابی اوں۔ آودا بارے تئی درجہ، تئی مقام، تئی رتبہ کجا بیتیں؟ اور آودا من تو محمد ءَ را گندی یا کہ النا؟ تئی زیارت من آودا بی یا کہ النا؟ تو بلندی درجہ ءِ توکا بے، تو نبیانی صف ءِ توکا شامل بے۔ آودا بارے من، ما اے صحابی ترا را گندی یا کہ النا؟ گڑا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، المرء مع من احب۔ کدی کدی اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم واجہ صفت جوامع الکلم کہ اللہ ءِ نبی ءَ گپ کمو کتا، کمو گپے جتا، گونڈیں گپے جتگی، لیکن آ یکیں گپ پوریں امت ءِ واسطہ، پوریں آؤکیں انسانیت ءِ ہر عمل ءِ واسطہ کافی بوتا۔ اللہ ءِ نبی ءَ فرمائیں، المرء مع من احب۔ اے منی صحابی، قیامت ءِ روچا ہر انسان ہمائی گوما پاد کئے کہ ہمائی گوما یار محبت بوتا۔ چی معنی؟ تو اے صحابیا، اگر من محمد ءِ گوما انچو محبت آ کہ تو مرگا چی بعد بھی من محمد ءِ زیارت کنگ لوٹے، یاد بکن، آودہ تی دل لوٹی، اللہ رب العالمین تی خاصیں سواری سرا ترا بلند کن، مئے درجاتاں کاری، تو من محمد ءِ دیدار کنے۔ المرء مع من احب۔ واجہ بلائیں کلمہ یلہ دا۔ ہاں؟ اللہ ءِ گوما محبت ہا، مسجد ءِ گوما محبت ہا، قرآن ءِ گوما محبت ہا، اے درو اے حدیث ءِ توکا کہاں۔ یکیا چو کدی مسلمان دیستا؟ ہاں؟ کدی دیستا یارا زیادہ قرآن ءِ تلاوت کنگائیں؟ گویا کہ ایشی ساتھی قیامت چی بیتی بھئی؟ قرآن بیتی۔ کدی یک انسانے دیستا زیادہ روچگ داری، یا روچگ ءِ گوما محبت ہا، اے دگہ عمل بھی کنگائیں، بلے کدی کدی اچھا، ایشی ما گونڈیں مثالے دئیں۔ مثال کے طور پر یک ٹیچرے اسکول ءَ لگی، ہاں؟ نو ہما ہیڈ ماسٹر چاری ای کوام کتاب ءَ شتر وانینت کن۔ یک ٹیچرے ایس ایس ٹی، آ زاریں درسیں کتاباں وانینی نا، بلے آئی ءَ را چاری بری انگلش زیادہ زان، انگلش ءِ کتاب ءَ داں، سائنس زیادہ زان، سائنس آئی ءَ را داں، اردو ءَ ماہریں، اردو ءَ داں۔ یعنی کجام کتاب ءَ ماہریں ہمائی ءَ را داں۔ نو عمل درساں کنگا ایں، نماز وانگا ایں، قرآن وانگا ایں، روچگ دارگا ایں، بلے اللہ چارگا ایں کجام عمل ءِ گوما اے انسان ءَ را زیادہ محبت آ، قربان بباں، قبرا چی کہ پاد کئے آ عمل آئی ہمراہ بی۔ ہاں؟ اودا خوف ءِ وقت بی، پریشانی ءِ وقت بی، لیکن ہما عمل ءِ گوما انسان ءَ را کہ محبت بوتا، ہما عمل ءِ گوما پاد کئے۔ المرء مع من احب۔ ہاں؟ کدی یک انسان ءَ را جو استے شوق استے روچگ داری اللہ ءِ واسطہ، شوق استیں زیادہ تہجد وانگا ایں، شوق استیں زیادہ قرآن وانگا ایں، اور اے وڑیں انسان آ صرف مزنیں عید ءَ مال قربانی نہ داں، ہر 2 ماہ سرا، ہر 3 ماہ سرا پسی کشی، پرچا کشگا ایں؟ بس اللہ ءِ واسطہ کشنی، حیرات کن۔ تو قیامتا، اللہ اکبر۔ اے حضرت داؤد علیہ الصلوۃ والسلام ءِ گوں اللہ ءِ گوما اے مکالمہ کہ من بیان کنگا اتوں۔ اللہ رب العالمین فرمائیں، اے جناب داؤد، ہر درجات، ہر مدے بدلا بلند بوگا، ومحا عنہ عشر سیئات۔ اللہ رب العالمین ہر مدے بدلا آئی یک یک گناہی معاف کا۔ پدا اللہ فرمائیں، اے داؤد، اما علمت، آیا تو زانے، ان الضحایا ہی المطایا، اے قربانیاں کہ کنگا، قیامت روچا اے قربانی مردمانی سواری باں۔ امام احمد بن اسحاق رحمت اللہ علیہ فرمائنی، گوشی وہدے کہ ما اے گپا را کہ وانت، یک زمانہ یا منی براتا وفات کو، آ واجہ فرمائنی کہ من وابے توکا دی، منی برات منی ملاقات پیداکیں، من گندگاؤں آ یک شریں سواری سرا، شریں گھوڑے سرا سواریں پیداکیں۔ گوشی من وتی براتا را جست کو کہ اللہ رب العالمین مرگا چی بعد چی معاملہ فرمائینتا؟ تو آئی برات گوشگا لگے، او منی برات، اللہ رب العالمین یک عملے وجہ چی منی مغفرت فرمائینتا۔ کجام عملے؟ فرمائینت، یک رندے منارا یک درہمے گونا، بازارا روگا اتوں، وتی لوگے خرچ کنگے واسطہ، نارشتے گرگے واسطہ، اچانک منی دیما یک پیریں زالے ات۔ ہاں، جنینے۔ آیا منی کرا لوٹے، منارا اللہ رضا خاطرا کمک و مدد بکن۔ یا نیمگیا من سوچگا اتوں، یکیں درہمے اگر ما اشیارا بدیاں لیں، گڑا منی لوگے نارشتے چی حال بی، چکانی چی حال بی۔ یک نیمگیا من چارے کہ اللہ کرا اشے بلائیں بدلہ و ثوابیا۔ گوشی ما ہمیں یکیں درہمارا ہما پیریں زالارا چست کدا کہ بزو اللہ تئی کارا شر بکن۔ گوشتی وہدے کہ ما وفات کو، قبر توکا شتوں، اللہ اکبر، اللہ رب العالمین، یعنی انسان کہ وفات کا، آئی درس نیکی آئی دیما کہاں، آئی برائی ہم آئی دیما کہاں۔ فرمائیت ہمیں نیکی منی دیما کہ آت، اور اللہ رب العالمین نیمگا چی فرشتہ اعلان کو کہ فلاں ابن فلانی اے یکی نیکی وجہ چی مغفرت و بخشش کنگ بوتا۔ من دنیا ءِ نفل واناں، دنیا ءِ روچگا داراں، ما نزاناں کجام عمل باریں اللہ آئی ءَ را قبول بکاں اور مئے مرگا چہ بعد واسطہ یکیں نیکی ءَ را ایر بکاں۔ اور ہر عملے کہ مردم کن، کئی رضا ءِ خاطرا بکن بھئی؟ اللہ ءِ۔ امام احمد بن اسحاق رحمت اللہ علیہ فرمائنی، من وتی براتا را جست کو، اے سواری چونینی؟ شوکیں سواری، موٹائیں سواری، شر رنگیں سواری، اے چونیں سواری تو آئی سرا سوارے؟ امام احمد بن اسحاق رحمت اللہ علیہ برات گوشگا لگے، او منی برات، اے ہما سواری، یک رندے من قربانی کنگا بوتگوں، منی دلے توکا اتکا، باریں اللہ منا را اشے بدلا داں یا کہ اناں۔ گڑا ما گوشتا اللہ را، اے الہ العالمین، اشارا منی واسطہ ذخیرہ قبر و ذخیرہ آخرت جوڑ بفرمائین۔ اللہ رب العالمین منی واسطہ ہمینچو کرم و مہربانی فرمائینتا، منی ہما قربانی اللہ رضا خاطرا کہ من داتا، ہما قربانی آرا اللہ رب العالمین مرچی شر رنگیں گھوڑے صورتا منارا عطا فرمائینتا۔ حکم بوتا کہ ہما براق بدلا، ہما قربانی بدلا بزور اے گھوڑا را اور جنت نیمگا سفرا شروع بکن۔ اے ما قربانی کہ کناں، اے انچو نہ روگائیں، ضائع نہ بوگائیں۔ کدی کدی انسان سوچی نا، بارے نماز بدلہ ملگا یا کہ انا، قربانی بدلہ ملگا یا کہ انا۔ ہاں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم جنک حضرت بی بی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا، حضرت علی رضی اللہ تعالی عنہ گوشی، یک رندے عید ٹیمبا وہدے کہ ما قربانی کنگا آتاں، بی بی فاطمہ ہم قربانی واسطہ گرانڈے گپتگا، آ ہم قربانی کنگا۔ تو اللہ نبیا فرمائنت کہ اے منی جنکو، یا فاطمہ، قومی علی اضحیتک، بیا وتی قربانی کرا بوشت۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم قربانی کنگے بلائیں فضیلتی بیان فرمائیں۔ اللہ نبی فرمائیں، اے فاطمہ، فإن لك بأول قطرة تقطر من دمها۔ اے فاطمہ، بیا وتی قربانی کرا بوشت، وہدے کہ آیا ذبح کنگ بی، آئیے ہر ہر قطرہ بدلہ مغفرۃ لکل ذنب، ہر قطرہ بدلہ اللہ رب العالمین تئی یک یک گناہی معاف فرمائنی۔ تن این نا۔ واجہ فرمائیں، وَإِنَّهُ لَيَأْتِي بِلَحْمِهَا وَبِدَمِهَا وَبِشَعْرِهَا۔ پدا ہمے سواری وہدے کہ آیارا تو کشگائے، ہما قربانیارا کشگائے تو وتی واسطہ اشکا روگا نہیں، بلکہ اللہ رب العالمین قیامت روچا وہدے کہ تئی اعمالانی ترازوارا قائم کن، آودا ہمے قربانی گوشتارا آرگ بی۔ من تو ادا ورن نی نا، ہمے قربانی گوشتارا آرگ بی، قربانی مدانا آرگ بی، قربانی ہما کر، اے پاد سرمب نیا، من تو ایشان دور دیاں، ایشان ہچ حساب نہ کناں۔ بلے اللہ نبی فرمائیں، وَأَظْلَافِهَا، ہما کرے گوما، ہما پاد سرمبانی گوما، آیارا آرگ بی، یعنی پاد سرمبانا شاہیمے توکا بیر کنگ بی۔ یہاں تک کہ یک حدیث توکائیں، اللہ نبی فرمائیں، اے جانور تئی کرا بستا، آیارا تو کا دیگائے، آ کا ہم شاہیمے توکا ایر باں۔ سال مردم چچو ورگ دیگائے آیارا، چچو غلہ دیگائیں، ہاں؟ چچو آپ دیگائیں، چچو آئی خدمت کنگائیں۔ واجہ فرمائیں، وَبِقُرُونِهَا، اور یہاں تک کہ ہما قربانی تو کنگائے، آئی کانٹ مزن بوتگاں۔ واجہ فرمائیں، آئی کانٹ ہم قیامت آرگ باں، شاہیمے توکا ایر کنگ بنتے۔ اللہ نبی فرمائیں، وَتُوضَعُ فِي الْمِيزَانِ سَبْعِينَ ضِعْفًا۔ پدا اللہ رب العالمین ہمے قربانی ہر ہر مدارا، ہر ہر خون قطرارا، ہر ہر گوشت ٹکرارا، ہر کانٹارا، اللہ رب العالمین یک نیکی تلا الا، 10 نیکی الا، 20 نیکی الا، ہر ہر نیکیارا قیامت روچ اللہ 70 نیکی برابر کاں ترا عطا فرمائنی۔ اے چے قربانی من تو کہ کنگا آں، اے اشکا نہ روگائیں، ضائع نہ بوگائیں۔ اللہ اکبر۔ صحابہ کرامانی جذبہ را بچار۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ نا اود اوشتاتگا، واجہ اے حدیث را کہ بیان کنا، واجہ را گوشتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے عمل بدلا کہ تو بیان کو، اے تہنا تئی لوگ والانی واسطہ ایں؟ واجہ فرمائیت، الا خاصة لآل محمد وعامة للمسلمین۔ واجہ فرمائیں، اے وقت کہ من بیان کو، منی لوگ والانی واسطہ خاصیں اور آدگہ درس مسلمان قیامت تک آؤکیں ایماندار مومن مسلمان کہ کہاں، آ درسنانی واسطہ عامیں۔ چی مطلب؟ یعنی اے عملا اللہ رضا خاطر ہر کا بکاں۔ واجہ فرمائیں کہ عید روچا بہترین عمل، بہترین عمل کہ مسلمان کا احب الی اللہ من اہراق الدم۔ واجہ فرمائیں کہ خونے ریچگیں، پسے خونے ریچگیں، گوکے خونے ریچگیں، اشترے خونے ریچگیں، اے بہترین عملے کہ اللہ آئی را قبول فرمائنیت۔ اللہ رب العالمین منار شمارا اے چندے نصیحتانی سرا عمل کنگے توفیق عطا بفرمائنی۔ ہر کسا را اللہ رب العالمین قربانی داتا، ما شما کہ نماز واننے، اللہ کرا دعا بکننے، یا اللہ، من تئی رضا خاطرا قربانی کئی۔ قربانی کئے، منی قربانی وتی بارگاہ قبول بفرمائیں۔ اور دومی نمبرا ہما قصاب کہ تو فرمائے کہ ہما قربانی را کہ ذبح کن، گڑا آئی را پیسرا تلقین بکن، بگو دعائے وانگا بیحال مبو۔ بسم اللہ، اگر زیادہ وانت نہ کن، کم سے کم انچو بوانی، بسم اللہ، اللہ اکبر۔ ہاں، کدی انسانے اگر یکی بیحال بو دعائے وانگا، پسی ذبح کو، گوکی ذبح کو، پرواہ نہیں، اے نہیں کہ آئی قربانی نہ بوتا، دعائے نہ وانتا۔ نہ، اگر بیحال بو، پرواہ نیستیں، آئی قربانی کو، آئی قربانی بیتیں۔ ہمے وڑا وہدے کہ مردم قربانی کن، قربانی کن، بچا اللہ ءِ کرا، اللہ ءِ کرا نیکیانی کمی نہیں۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم یک رندے قربانی کنگا ہا، واجہ فرمائیں، یا اللہ، اے قربانی منی نیمگا چے ہیں، ما وتی نیمگا چے اے قربانی کنگا ہوں، ایشی ثوابانا منی پورے امتارا عطا بفرمائیں۔ پورے امتارا۔ نو من تو وہدے کہ قربانی کنا، اگر گنجائش نیستیں مردگانی واسطہ، میتانی واسطہ قربانی کنگائے، کم سے کم قربانی کنگائے، یا اللہ من ایشا قربان کنگا ہوں، قبول بفرمائیں، یا اللہ منی ثوابانی توکا، یکے براتیا وفات کتا، گہاریا وفات کتا، پتا وفات کتا، ماتا وفات کتا، آہانا وتی ثوابانی توکا شامل کت کنتیں۔ آہانا ثوابانی توکا شامل کت کنتیں۔ نو باقی من تو انو نماز وانا، نماز نیت چو اے وڑائیں، دو رکعت نماز عید الاضحی واجب، بہ ہمراہ شش تکبیرات واجب، دیم قبلہ نیمگائیں، اللہ واسطہ وانگا انیں، پشت امام حاضر، اللہ اکبر۔ وہدے کہ ما نیت گراں، اللہ اکبر کناں، دستانا بنداں، سبحانک اللہم وانا، سبحانک اللہم چہ بعد سے رندا گوشاں اللہ اکبر، دستانی یلہ دیاں، پدا اللہ اکبر، دستانی یلہ دیاں، پدا اللہ اکبر، دستاں بنداں۔ نو پیش امام قرات وانی، آ دگہ رکعتاں موڑا پورا کن۔ پہ دومی رکعت واسطہ کہ پاد کہاں، اولی سرا الحمد وانا، پدا سورت وانا، بلے رکوع روگا چہ پیسر پیسر سے رندا اللہ اکبر گوشاں، دستاں یلہ دیاں، اللہ اکبر، دستاں یلہ دیاں، پدا اللہ اکبر، دستاں یلہ دیاں۔ چارمی تکبیر کہ گوشگ بی پدا رکوع کناں، پادے صفانا سیدھا کنے نماز وانگ واسطہ۔